اگست یہ اس ٹائم دا کال کرال پور پٹ کرال پور پٹ میں کورک نیچو شہید نیچو مور ہم گاندار نے مارنو یار سایتی غلط تالو کس تے میں سئی تم سے ہت مارنو ون سن مارگی پٹ انو ون کام پٹ سو امس بچو سوسم نا سجاد احمد بٹ یوسم کران ویلڈنگ کام یہے مارنم پہ کورن جمعہ دہ صبح فون اہد نمبر پہ یمس بیس نیچس مے دون یمس گو کیا تھان تو یور ترو اس تر اس وچ ات بیڈس بند کن لاش نہ تل کی نہ پٹھ کی انڈر شاٹ تو کچھس منسم کال شونگمت تھی منسم کھوور زنگ اس وت دچھن اس وارت نہ پٹھ کی نہ تل کی اتھ کن یت ترت نشانہ یوت رز ترت رز وز نس وچن کہین زنگ زخمی زنگ زلت کلس دب کلس دب ترومت یہ اسم زیوٹ اولاد یہ اس وی پانچ ترمس ورس منسائم ون ثنا مار کرت ون کن جائے انصاف تہ ملان اٹھووہ اگست اٹھووہ اگست پہ تل یہ پولیسن تلن پولیسن کور مگر اس کورن اوتر تان آز پگہ کال کت صبحس کرو یوتس کالس رپورٹ تہ ووت رپورٹس اس پیاران رپورٹ کورن ون سہ رپورٹ ہاوان اس کہین مگر تمو کھی رپی تمو کھی رپی تمو تمو چھپو یہ تمو کور ات آز پگہ تمو لگو تر ہت زیسس لگو تر ہت شیے کورک ات کر تو مہربانی تو مہربانی ات کر دی تو اس انصاف اس دی تو انصاف تہ دینو عزت خدا دینو عزت مگر اس دی تو انصاف آمت انصاف اس بریٹ کی نیران اس بریٹ کی نیران قاتل نیران اس بریٹ کن سہ لڑکی تہ نیران اس بریٹ کن امس لڑکس نیران پھیران مگر سہ لوگ پھیران پکان تمہ سات مونی زنان تمہ سات کرانہ مز زنان دان چس میس نیچس اس نہ میلو کھانے سہ کت کن مورک تو تمس کیا کورک تمس کی میلو کات میانہ خدا پانچن رتن ملو نس کن جائے انصاف مے سنا سنا اللہ گنایی روزان دھرمپور کرالپورہ مے حس مورک اٹھووہ اگست زاس وہ نیچو زنان پنہ تو بیس تہد یارن مور یہ تروک زدی پہ کورک فون صبح چی پانچ بجے تروجہ منٹ درویس ام لڑکی بو یپ یہ بس گئی کیا تھا کت کر مورک امس سجاد احمد بٹ پہ گو اہد بوئے امنی موج ست گئی توتنس تتس وچک بیڈ اس تتنس بیڈس بند کن لاش ترت پہ کور مے ام لڑکن مے فون بہ حس گوس دوران دوران بہت ثاس مے وچ بند کن بیڈس بند کن لاش پتھر ترت مے حس وچ امس یتنس کلس کوڑمت دب یپ دس پھس یہ فوٹو تھی کھور ٹٹ اگر ام پانے پھس آ تم کلس کڑس پانے خودکشی قبول دب کھور ٹٹس سہ پانس پولیسس گئی پولیسن دن کھ تاون پولیسن کھی پوس ام لڑکن کن ترہن لچھن روپین زمین پوس دن پولیسس اس سر اس چھکک اس پھر نو ناوی چون مطلب قتل گھن اریسٹ گھن ات گھ تر ہت زہ بن یہ تر ہت زہ باخودہ بار رسول صلی اللہ علیہ وسلم یہ تر ہت زہ یہ گھ تر ہت زہ بن